अंदुकी करिकुलम में जोड़ करना का अंगत तक सारी म करिकुलम किशम बनाए था लास्ट चीज तो गोंडोइन वास्ता आसानी तिरबुता परचा के बेचारे तारीख तो का पूरा ही पाकिस्तान है बल्स्तान वद्दे के करिकुलम में गप्पा मजाने करिकुलम सारिया दगे मर्दम बुतगा या के पंजाब या के दगे वहाँ के शहर बुतगा मैं पूरे बलुस्तान है करिकुलम हवा हाँ आड़कोता हाँ नज़र था कि बलुस्तान तो का तारीखी के अमा के तारीखी चीज़ आस्तान चीनी सब मिसाल ससी पुन्नु है तो बारह तो वायदा दमागा नेश्ते के सरपद है भले तो वादी के मैं किताब बन तो करो ढाच कने तो ससी पुन्नु बारह ना के तीनों की नो दरबार सरपद ना के अमा के टीचर को वहाँ नहीं लगाए आम ज़्यादा सरपद नहीं नु वद्दे की नौकी कर चला के ये माके मीरास अस्ता मलूच है बलूचिस्तान है शनि दुराई मीरास ये ससी पुन्नु भी की तारीख तो का सहा तारीख है कि बोलो क्या उधर पेपर मनी आ इस्तेमाल नाबिक थी तो माँ उधर वो थी मशीन जरिया कागज अस्सलाम वालेकुम राज जगह हर दमा के वास्ते शादान बातें सख्ती सूरी शुमा हजबन मगंदाते नीली आसमान जम्बर मैं कुछ में सरा हर्षवादा साहिग बात गुलराज मर्ची माशमर वगाने यक दम गया कामशमर ये जागा पिदरी खमोश मर रहा पिदरी पदा माशमा सरबन या जागा इंशाल्लाह गुड़ा हाले वाले दीमा माशमा कनने शुमा चारान बे कसे नोकी ने चैनल से रात का किछ दासाने का ही चैनल यो स नोके अंग सब्सक्राइब नको ता गुड़ा आवन सब्सक्रिप्शन बटन हम सब्सक्राइब भी का लाइक भी का और कमेंट्स लाजम शुमा बेकने के शुमा कुजा कुजा सी चार गाने और मैं वो लोग शुमा चों लगा अल्लाह मुती कमेंट्स भी ते शुमे कमेंट्स आनी शुमे लाइक आनी मा वदारी का रवन शुमा कम वो ही राहा मा पिदरी पदा मा सरबिंग गुड़ा जागा शुमा पेशदारी इंशाल्लाह हाले वाले करने शुमा चारा बे चाचा मैं की चीज़ें भी जरूर तुम ये वद किस्मत जागा पिजार गानो ये मैं एलो सो तुम शान है या पैसे हमें दच्ची मंदरा गानो रवागानो हम आदा मगा ये एलो सो तुम शान कमो शुमा शेर पिजारी कमो ये एलो सो तुम शान यानी मैं एक सोशल ऑर्गेनाइजेशन है माँ फलाई कारखानमती इलाका दमागानी वास्ता बाजिंग कार्य माँ कोता और मर्ची अम्मी ऑफिसर ची मदद कहीं नहीं अम्मा दमागर वांदे समाचार है शेचुन एरिया ये बड़े कम में ऑफिस से दाफ मर चला ची अम्मी इनकी चरा हगिरने शहरेगा पदा अम्मा दमागर वांदे गुलराज माम सरबुत के ये स्कूल दीमा मरे शुमार पदा हाले वाले कनी शुमा चारा है जिम्मेदारी को देखिए एज अ मास्टर ट्रेनर स्टेट बैंक ऑफ पाकिस्तान है मैं डिस्ट्रिक्ट का दो मास्टर ट्रेनर है या कि मैडम अपुरी है या बिहेवियर होना या कि मालूम गुलराज मर्ची बेजा हफ्ता अक्टूबर 2025 यक आ गई सेशन ने गवर्नमेंट हाई स्कूल कोशकला ते तो का अर्दी अकबू ये आ गई सेशन स्टेट बैंक ऑफ पाकिस्तान ने मगा अर्दी अकबूता आइए हमें रिसोर्स पर्सन सज्जाद सलीमा गुलराज ये आ गई सेशन ना यो का गवर्नमेंट बॉयज़ हाई स्कूल कोशकला ते उस्ताद दी अकबू बल्कि हाँ ये के पीडिंग स्कूल के असता के रोगरे हमें हेरिया स्कूल आ उस्ताद भी लौटाए था आ भी ई हागे सेशन आहाना भी दियागबू शुमारा ये गप्पा माम बावर कनाने लूटा कि ये आ गई सेशन के दियगबूगा ने पूरा ही बलसान तो का हमें स्कूल आना अन्नू दियगबूगा ये हमें स्टेट बैंक पाकिस्तान मकसद हमेशा के पैसा के लेनो दे नहीं कारोबार या के खरीदो फरोख्त ज़ूरों को बहा करेंगे यानी आवश्यक पैसा यानी ज़र यानी पेपर शक्ल में भी बल्कि ऑनलाइन और सॉफ्ट शक्ल भी कसी कंपनी या के कसी मर्दों में वध के पैसा ट्रांसफ़र करने ब्लूटी कुछ भी जाएगा या तो गुड़ा ऑनलाइन सूरत हाँ ट्रांसफ़र भी काम यानी ऐप से सूरत ATM में सूरत बल्कि देखे ऑनलाइन शॉप के हस्ता गुड़ा आमी एप्सा जरिया यानी पैसा ट्रांसफ़र भी यकी दुम यार बेदन थे आ के ज़र यानी नोट पैसा ही आ यार मर्ची बांधा यानी ख़त्म करने भी गुलिंगराज ये आ गई सेशन तो का ह्यूम सरपत बुद्धों के ये दगे हम प्रोग्राम में बल्कि आरग लुटगाना के
گونڈوا کے موانی نگانا اور باقی گونڈو کے دہا یا کے پیا یا کے 14 پاس کا ماہ ہائر جس ڈگری دیا یہ گشگانی کہ دنیا ہنو تیز ہیں دنیا ہر چیز ڈیجیٹلائز ہیں گڑا ماں گونڈوانا ساتھ ساتھا کہ ہمیں اسکلز ہیں ہنر ہیں تربیت ماں بھی دیا ہوتی کلاس ہیں تو کا یا کہ دہا وانگا کسی 5 6 وانگائیں یا کہ ماسٹر کا یا کہ بی اے کا گڑا ماہانہ اسکل بھی دیا اوشگائیں ہمیں اسکل یا کہ تربیت ودی کے اسکول کلاس و یونیورسٹی و کالجیں تا سکھتے گڑا ودی کے ہی پارک بھی ڈگری ساتھ ساتھا گڑا ہمیں اسکل ہوتی زندے تو کا آسانی گما کار مز کت کام زندہ رہا ہوتی لوگا رہا آسانیاں چلائیں نہیں دو پروگرام آکرا ہمیں کے شان شرکت کتا گا ہمیں آگے سیشن تو کا تو شانہ یک سرٹیفکیٹ دی اگبو پدا شانہ یک ریفریشمنٹ یعنی چاہ بسکٹی واری نقبوت تو گلنراج بیا باری ماں لستی مردمانہ ہی درگتا جس کہیں کہ ای درگتا میں ہمیں کشان شرکت کتا ای چی گشانت اشانی خیالات چی بیار ون اشانہ مرچی معاشمہ جستو پرس کنانے تاکر میں گموا امرداری بکنے کہ میں ای جس کنو کی مردم بارے چی پسو دیا اچھا سر تو نام بگر خود دہا بگش نام من ساجد علی عہدہ من جے ای ٹی گورنمنٹ بوائز ہائی اسکول کوشکلا اچھا سر شما یک سیشن دا اٹینڈ کتا اشی مول مراد چی بوتا اسی مول مراد یکی کلکولم کے ہستے بلوچستان لیولا ساری کی بوتا نیشنل لیولا نو آئیے کم کی آج سود من ثابت نبوتا اوورال پاکستان نو اسی سر دوبارہ کار بو گئے اوورال پاکستان شاید کار بو گئے ملے نو کی کلکولم سرا نو اسے کہ پارٹیسپیشن کرنے گا ٹیچر آنا کہ ٹیچر بگوشن کہ ہمارا چیز ضرورت ہے وہاں نو کی اسکیل لوٹا کہ نو کی ڈیجیٹلائز دور ہے نو یہ دورہ اسکیل آنی ضرورت ہے اسکیل لوٹی ہنرمندی مردم ضرورت ہے ملک رہا بلکہ ہنرمند باں گڑا اتپادن سر گوشتا وہی اول ہمارے سیشن بوتے گا کہ وہ دو منشی فائنینشیل والا بوتے گا فائنینشلی کہ چی کنگی وہ آؤ کہ وحدہ چونکہ میرے سنگت وشگاہ سجاد سلیم صاحب کے ماسٹر ٹرینر ہیں آپ وشگاہت کے نو کے نوٹ ہے یعنی کہ دور ختم ہو گئے بلکہ نوٹ ارچی کے ہستے کارڈ ہے کہ کس طرح بھی ڈیجیٹلائز دور ہے ٹی میں استعمال کریں یا کہ دکانے اور سودا گیری کے لیے اچھی کرے آدھرائیں چیزیں معاملہ ہاں استعمال بھی صحیح سر مگمہ بیچاریں تاریخ تو کا پورا ہی پاکستان ہے بلوچستان ودے کے کریکولم میں گپا میں جانے کریکولم ساریا دگے مردم بوتگاں یا کہ پنجاب یا کہ دگے وہاں کے شہر بوتگاں میں پورے بلوچستان ہے کریکولم ہماں آڑ کو تھا ہاں نظر تھا کہ بلوچستان تو کا تاریخی کہ ہمارا کے تاریخی چیز ہستان چینی سب مثال سرسی پنو ہے تو بارہ تو واحدہ دماغہ نشتے کے سرپد ہے بلے تو دیکھے گا ہمیں کتابیں تو کرو ٹچ کنے تو سرسی پنو بارہ نہ کہ تنو کی نو دربار سرپد ہے نہ کہ ہمارا کے ٹیچر کو وہاں نہیں لگائیں آؤں زیادہ سرپد نہیں نو ودے کی نوکی کریکولم میں ہاڑ دیا تو یہ تو یہ کچھ ہے کہ میں تربت کیچے یا کہ میں مکران ہے میں یا کہ بلوچستان تو کا کہ ہمیں نشتہ کے دمغن تو کا گوڑا کریکولم ہاڑ کرنے کے واسطہ یا کہ ہاڑ کرنے کے ٹائم با گوڑا اشانہ ٹیچر کے حضرات ریٹائر ٹیچرز ہستا پروفیسر بھی ہستا اشانہ گوڑا زورنگوں شمیں ٹیچرن کا اعلیٰ سر ادھر کی سیشن بو گئے سیشن مطابق وہ ضرورت بھی ٹیچران یہ ہمارا رائے ضرورت بھی جی ہاں وہ دو بھی شرنگ اپنے کہ تو علاقائی اولاد ہوتے کہ علاقائی ہمارے میراث ہستا بلوچ ہے بلوچستان ہے شانی دورانی میراث ہیں یہ سسی و پنو بھی کہ تاریخ تو کا اساں تاریخ نہیں یہ تاریخ چاہیے ان واقع پہ وہاں نوجوان نو کے آؤ کے نس تاریخ ہوتی واقع پہ وہاں ہوتی میراث چاہے واقع پہ وہاں چاہے خلاط آنی چکلا پہ وہاں یا کہ اما مہر و دوستی ہے انجو کی سسی و پنو کی مہر و دوستی کوئی چاہے شہر آ رہا پنو ہے شہر گوشا مہر و محبت ہے شہر گوشا شیرین پراد ہے قصہ بھی یا کہ آنی و شہ مرید قصہ بھی یا میر چاکر و گوہرا میں قصہ بھی وہاں یہ دروانی چیزیں نا انسان کے بلوچ ہیں بلوچ ہوتی ہے علاقہ کا چوب بھی وہ پنجاب و سینم ہوتی میراثانی کے واقع پہ وہاں بلے شہری اشیں کریکولم کے جوڑ بھی اور درستان پیسہ اشیں کہ مادری زبان آرس علمی ہے علمی کی مادری زبان ہے متعلقہ بلوچی آ رہا ادا بلوچستان والا کہ بلوچ ہیں بلوچی الکان بلوچی آ رہا براوی الکان جو براوی آ رہا پشتون الکان پشتون آ رہا وہ دونوں سیمی قوم کی آبادہ ہمانی زبان ہم ایک استدار جوڑ بکنے کرتے تو کا سبجیکٹ ہی حضور انتے گوں وہ ہما سبجیکٹ والا اب تاریخ نہ ہوتی ہے تاریخ نہ وائنا بکنا وہ نہ صرف بلکہ بلوچی تو بتانا وہ ایک میراثانی والا کہتا ہے بلوچی آستہ ایک سندھی پنجاب ہے کہ ارچی کے میراث و آہانی آستہ تاریخ استا آہانا مختلف انگلش تو کہوں ماں بکنا تھے بلکہ ہسٹری تو کہوں ماں بکنا تھے تاکہ آؤ کی نفس دوائیں چیزیں سرپد بھی اسے تو کہوں چننے
بلے شرط ہمیشہ درستن پیسر علاقے اول ہے ٹیچر نے پارٹیسپیٹ لازمی علامہ بکنتی صحیح سر کو بھی مانی نام سفر دوست ماں یوسی کشکرات جنبندوں کو اور اسکول دا SST سائنس ٹیچر ہوں پریشیشن کے مردوں ہمارا اویئرنیس بھی بیتی نا جب تک تو اویئرنیس آئے نہ دے تو اچھی سے دیما بہت موقع نہیں اسی حوالہ ایشن کے اویئرنیس بھی بیتی سیشنز وغیرہ بھی بنتی ماں بیچارہ کے مرچ کی دورہ دوہاں چیز ڈیجیٹائز بھی ہو گئی اگر مارس کا ماں شاپنگ مالیہ بڑھواں یا کام بھی انچی جاگے بڑھوں کہ ادھر پیپر منی آئے استعمال نہ بکتی تو ماں ادھر ہوتی مشین ذریعہ کارڈ سوائپ کو بھی کرنا تاکہ واسطہ میں آسانی بھی تھی انو کی دور زمانہ تو بیچارے بلائیں اماؤنٹ زورا کو بھرا یا بلائی مصیبت ہی اور دومی اسی کہ پیپر منی کے اصلی پیپر منی بعض جگہ ہے شانی مطلب اسی کہ نوٹ وغیرہ جعلی بھی بنی تھی لوگ آ حسابہ ڈیجیٹلائز بروان تھی تو سیکریسی آنے بھی برقرار بھی تھی اور ساتھ ساتھ وتی واسطہ مطلب اسی کہ آسانی پیدا کرتے نوکی دور زمانہ ہے دنی ملک کے اسنا آہاں یہ چیز بات ساری شروع کو تھا بلے مسئلہ اسی کہ ایدا چیز سربور کا بعض ٹائم لگی تھی پرچہ کہ مردوں میں سرپدی نہیں تھی سرپدی کے بیت تھے نو میں کہہ ٹائم باز گزرتی تھی نو اسی والا سیشنز بہت کرتی بھی اور مطلب سرپدی کے امی چیز زیادہ کہ مردوں میں بھی تھے نوکین جنریشن وغیرہ کے آستی یہ چیزوں کا دیما کی تھی مرچی اگر 10 سال پوچھتا اگر مبوروں بیچارہ مطلب بینک تو کا بوتا بینک کا کیشیئر بوتا ماسٹر کا زہر کشا تھا نو ATM استعمال بھی ہوگا ہاں نو ڈیجیٹل ذریعہ تو نو مشین ذریعہ سواب بھی خود کرنے تو مطلب یہ بالائیں فائدہ مند بھی تھی کہ دنیا تو کا ہر چیز ڈیجیٹلائز بھی تھی تاکہ معاشرہ ترقی بھی کا دیما بر ہوتی تو کا اصلا میں گورنمنٹ پروگرام ہمیشہ کے گزارا یہ کاغذ مکمل ختم ہو گئے اور یہ وانا کے طریقہ کار درا جیسے ڈیجیٹل سسٹم ہو گئے تاکہ بلکہ باندھا ہمیں سسٹم کس نے کورس ہے تو کہ ہم مان کنک بھی ونڈوان وانینک بھی اور باندھا کس نے ممکن ہے کس نے ویٹ ذریعے چی کس نے ونڈوان تک ون سر پرچہ شاید نو سرکار ہم چنشی کے نو ونڈوانا اسکول تو کا سے کارنک بھی ہنر سے کارنک بھی اور تاکہ آنے فار دی فیوچر کس نے اشانہ چھوڑیں کس نے دیکھے کاروبار واسطے تکلیف میں بھی کہ نوکری واسطے بہتر چاہ وقت ہوتی ایجوکیشن کے فارغ باں آنی سرکار پروگرام کہ آپ فوراً ہوتی سمال بزنس یا کچھ بھی ایک ہوتی اون کسی کاروباری شروع بھی کرنا سرکار گشتے رشتوں کا مول مراد یا یہ مقصد ہمیشہ سر کریکولم کے سری ہمارے ٹیم کے یعنی میں کچھ میں ہمارے ٹیم کے کریکولم مارڈ داتا پوری پاکستان تو کا یعنی میں دے نبو تک مردم شہر نبو تک مرسا نبو تک بلکہ لاہور اور دیگے شہر تو کا نشتہ میں بلوچستانی کریکولم یا کہ پاکستانی کریکولم اڑ داتا بلے میں بلوچستان تو کم از اما کے آثار قدیمہ بودتا کہ نام و گرامی مردم بودتا یا کہ شیرین پراد بودتا سسی پونو میں کلائیں تی اندائیں باقی دیگے تاریخی مردم بودتا یعنی میں ہمیں کریکولم کے اسکول آوانے نے بودتا اشن تو کم مانا بودتا پرچہ کہ میں علاقہ کہ ہمیں ٹیچر حضرات بودتا پروفیسر بودتا ریٹائر بودتا یا کہ آنگا موجودہ سروسے تو کہاں ایزورگ نے بودتا آگا نو کی کریکولم یا دیکھ بھی میں ہمیں ریٹائر کے حضرات آستان ٹیچرز یا کہ پروفیسر یا کہ لیکچرر آستان ایزورگ بے بانتی یا والا میں بلوچستانی کریکولم چون بھی ماوشی کے اندگی کریکولم میں جوڑ کرنا کا چی انگتا تک ساری کریکولم کے شم بنائے تھا لاسنے چیز بتا گونڈوائن واسطہ آسانی تیر بوتا پرچہ کہ اگر گونڈوا اما بے کے وانتا تو بیارا گم بکریہ گم منصوب کو تھا بالکل بالکل کہ اگر تی وانتا تیاروں کو تختیہ منصوب کو تھا پرچہ کہ لاسنے چیز اما الپازر وانتا الپازر ضروری ہے کانچی چیز یہ ہوتا کہ گونڈوارا پریکٹیکلی پیش داشتا ما چیز آرہا جی ہاں نو لاسنے چیز اسنا کہ گونڈو مطلب انچی چیزاں گم میں نہ ثقافت تعلق داراں اور نہ کہ میں علاقہ تعلق داراں البتہ چونکہ تو گوشت میں علاقہ اگر بالپرس کاپ اگر کاپا چے کھلا زورگ بھی یا کلا سے سکنو کلا زورگ بھی بالکل سر تو یقیناً گونڈو علاقائی سطح منی کو مرادش ہے کہ کریکولم کے جوڑ بھی اگر علاقائی اولا جوڑ بھی بہتر ہے کہ پرچہ گونڈوارا گشتے فائدہ دن تو گونڈوارا شاطر آئی سمجھا کہ پرچہ گونڈوے واسطہ اما گندہ بلائیں چیزی آکے وقت چیزر کی گندی تو آئیے نامہ آئیے را کہ دیئے آگوانڈو کس نے آئیے را بہتر زاں جلدی آئی سرا سکی آئیے را اور آئیے را وضاحت آئیے گا شتر کت کا بالکل سر بالکل سر سلامت باد سر باز میرے